کیا حال ہے دوستو؟ سارے بھیݨیں بھرا ٹھیک ہو؟ اللہ خوش رکھے سارے بھیݨیں بھراواں کوں۔ یار، اڄ تھوڑی جئی پریشانی والی ویڈیو ہے پئی، تہاکوں تاں پتہ ہوسی پیا کہ میں ٹک ٹاک تے ویڈیو لائی ہے تے یوٹیوب تے تھوڑی جئی ویڈیو تصویر لائی ہوئی۔ یار، میݙا نانا فوت تھی ڳیا ہے، او تھی ڳیا، اللہ تعالیٰ اوکوں جنت اچ جا ݙیوے۔ تساں سارے بھیݨیں بھراواں بڑی دعا منگی ہے، میں ویڈیو تے آکھا ہے نا، میکوں امید ہے تساں ڈھیر سارے بھیݨیں بھراواں دعا منگی ہے اوندے کیتے۔ بس یار، اوندے والے ایہے کجھ ݙیہاڑے بچے پئے ہن، ایہے کجھ اوندے نصیب ہن تے او اس دنیا توں لڳا ڳیا ہے۔ اللہ تعالیٰ اوکوں جنت اچ جا ݙیوے۔ ہݨ وی دعا منگسو سارے بھیݨیں بھرا رل کے۔ یار، او ساݙا صرف نانا نہ ہے، ساݙے نال ساݙا تے ایویں پیو طرح لڳدا ہے، ساݙے نال پیار محبت ساری زندگی اساں وے نانے دے نال ٻیٹھے رہے ہیں۔ اونہی دا آسرا ہئی پیا۔ اچھا دوستو، ساݙے تے بھائی غربت آئی ہے، جیویں وی اساں اتھے آ کے ٻیٹھے ہیں، ساݙے نانے ایویں بھائی ساکوں محسوس نہیں کرݨ ݙتا بھائی اساں کلھے ہیں یا جیویں ہیں بھائی اتھے آ کے ٻیٹھے ہیں اوندے نال۔ تے اوہی وی پہلے غریب ہئی، بڑا ݙیہاڑی شیہاڑی کریندا ہئی، اپݨا مصیبت آئی سی، او بھوڳی سی، غریبی بھوڳی سی، ہݨ کجھ آ کے بھائی اوندا ماحول بݨے۔ ٹھیک ہے۔ جی، نظام بھائی ہݨ بݨے تے وہی اللہ توں پیارا تھی ڳیا۔ اللہ دا آسرا ہے ساݙے تے جا، ساݙا نانا ہئی پیا۔ اوندا وی ڈھیر سارا آسرا ہے، وݙے بندہ دا ڈھیر سارا آسرا ہوندا ہے۔ دوست ہے، ٻول نہیں سڳدا، بڑی ہک ساکوں سپورٹ آئی نانکی پیڑھی دی۔ ہر کہیں دے نانے ہیلپ کریندن، سارا کجھ ہوندا، محبت ہوندی، لیکن ساݙے نانے کوں ساݙے نال ٻہوں زیادہ محبت آئی، ٻہوں زیادہ محبت ہے۔ اوندے واسطے دعا کریسو، لیکن بڑے اچھے انسان ہن، ہک دین والے پاسے انہاں دا سارا خیال ہوندا ہئی۔ کݙاں انہاں دنیا کوں نہ ہئی ݙٹھا بھئی دنیا تے جو لوگ کریندے نے، اے چیزاں اوکوں اچھیاں نہ لڳدیاں۔ انہاں نمازاں پڑھیاں پنج وقتی، انہاں مسجد بݨائی، ایݙی سوہݨی پیاری مسجد بݨائی نے، گھر دے نال حج کر کے آئے، انہاں دی خواہش ہئی۔ غربت چ اٹھی کے انہاں اے چیزاں کیتیاں ساریاں، صرف انہاں دی دل دی خواہش ہے کہ اللہ تعالیٰ میکوں اتنی ہک اوقات توفیق ݙیوے کہ میں حج کر سڳاں۔ اس کوں رب تعالیٰ حج کرائی ہے، ول اس دی خواہش ہے کہ میں جیڑھا نا مسجد بݨاواں، تاں رب تعالیٰ توفیق ݙتی ہے، ول اوں بڑی پیاری مسجد بݨائی ہے۔ سارا ݙینہہ اس مسجد دے نال ٻہہ کے منجی سٹ کے ٻیٹھا رہوݨا، نماز پڑھݨی، 5 وڄے، 4 وڄے سویرے اٹھی آوݨا۔ تے بڑے اچھے انسان ہن، اللہ تعالیٰ بس جنت اچ جا ݙیوے۔ ہک ایویں چھوٹا جیہا بہانہ بݨے، بالکل ٹھیک ودے ہن، اٹھیچݨ پئن تے ڈٹھن، اوندے توں بعد وت نہیں اٹھی سڳے، بس لت دا مسئلہ بݨے، اوندے توں بعد ول نہیں او ٹھیک تھئے تے نہ ہی اٹھی سڳے۔ تے الحمدللہ جمعے والی ݙیہاڑ اللہ تعالیٰ اوکوں جیڑھا نا موت ݙتی ہے۔ تے اوندے توں بعد ݙیکھ گھنو اے چیز کہ جمعے والی ݙیہاڑ اللہ تعالیٰ اوکوں موت ݙتی ہے۔ جمعے والے سویر ٹائم اذاناں the time, اذاناں آندیاں پئیاں۔ تے اوندے توں بعد جس ٹائم اساں اوکوں غسل ݙیندے پئے ہاسے، دھویندے پئے ہاسے، اوں لے جمعے دی پہلی اذان آندی پئی ہئی۔ تے یقین کرو جس ٹائم اساں اوکوں قبر اچ رکھدے پئے ہاسے، جیڑھا انسان دا آخری آرام گاہ ہے، اتھے رکھدے پئے ہاسے، دفنیندے پئے ہاسے، اس ٹائم وی دیگر دی اذان آوݨ پئے ڳئی ہے۔ نیک آدمی ہے، بڑا اچھا انسان ہے، اللہ تعالیٰ اوکوں جنت اچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ سارے بھائی دعا کریسو۔ تے بھائی، اے ویڈیو بس ایہہ ہے کہ بھائی ہوری کوں ݙس چھوڑوں تے اوندے توں بعد نالے سارے بھائی دعا ہی کریسن۔ تے باقی یار، انسان ہر کہیں ٹر ونڄݨا ایں دنیا توں نا، ہر کہیں ٹر ونڄݨا ہے، کہیں نہیں اتھے رہوݨا۔ بہرحال جیڑھے سوہݨی گزار ڳئے نا، انہاں دا ناں اتھے رہوݨا ہے۔ یقین کرو، اوندی جیڑھی خواہش ہے اللہ تعالیٰ پوری کیتی ہے، بھاویں او جتنی غربت وچوں نکل کے آئن۔ تے جو انہاں تے تکلیفاں آئن، انہاں کݙاں نہیں آکھا۔ باقی اینڈ ساہ تک انگل اتاں کر کے اشارہ کریندن کہ رب دا شکر ہے، رب دا شکر ہے۔ میں ہک ویڈیو بݨائی ہے نا، اتھے ہی میں آہدا ہے اللہ دا شکر۔ ہاں، او ویڈیو بݨائی، اوں وارے ݙٹھا ہوسی تساں، او سائیڈ توں ݙکھا ݙیسوں کہ اوندے چ ہی ایویں سدھے اتے اشارے نال انگل کریندن کہ اوں وارے ٻیٹھے ٹھیک ہن، طبیعت تقریباً ٹھیک آئی اوں لے۔ بس بعد اچ نا بیماریاں ودھدیاں ویندیاں، جیلے ٹائم آ ویندا نا انسان دا۔ اللہ دے لکھے پئے ہوندے۔ جیویں رب تعالیٰ لکھدا، جیڑھے ٹائم مقرر کریندا ہے، اوں ٹائم تے وت انسان دی جیڑھا نا موت آ ویندی ہے۔ ہر انسان تے آوݨی ہے، بس رب تعالیٰ ساکوں ہی توفیق ݙیوے نماز پڑھݨ دی، نیک کم کرݨ دی توفیق ݙیوے۔ بس اللہ تعالیٰ ہر مسلمان دے جتنے ہی دنیا توں ٹر ڳئے، انہاں کوں جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے، ساݙے نانے کوں خاص طور تے۔ یقین کرو بس اتھے ساݙی جیڑھی فیملی ہے نا، جیڑھا ساݙا دیسی ماحول، جیڑھے ساݙا گھر ہن، ساݙی برادری ٻیٹھی ہے، یقین کرو ساریاں دا سربراہ وݙا ہے۔ ساریاں دا سربراہ ہے۔ یقین کرو، ہݨ او ایں دنیا تے نہیں رہیا، جتھے اوندی چارپائی پئی ہوندی ہے، جتھے او ٻیٹھا ہوندا ہے نا، یقین کرو، جگہ ساری سنڄی ݙسدی پئی ہے۔ ہݨ جو آنے ہیں نا، گھر آندے ہیں کہ نہ، سائیڈ معلوم تھیندے، اتھے گھر ہی کونی۔ حالانکہ باقی سارے سلامت ہیں، اللہ تعالیٰ انہاں دی زندگی رکھے۔ یقین کرو، سنڄ ݙسدی پئی ہے اس ٹائم تک۔ تے بس بھراواں کوں اپیل ہے، دعا کریسو، اللہ تعالیٰ کوں جنت اچ اعلیٰ مقام۔ بس ایہا ہے ساری اینڈ تے۔ باقی انہاں دا بیمار تھیوݨ دا کوئی ایہو کوئی، بالکل ٹھیک ودے ہن، بس ڈٹھے جو ہن، لت دا مسئلہ بݨا، لت کریک تھئی ہے، اوندے توں بعد چا کے آپریشن چا کرایا نے، کمزور بندہ ہے، آپریشن تھیوݨ توں بعد ول سو سو بیماریاں ودیاں، لت تاں چھٹ ڳئی، لیکن ول چھاتی دا مسئلہ، کوئی نہ کوئی اوکوں بیماری۔ بیماری تاں نہ تھی، ہاں۔ تھوڑیاں ہن، بس ہک چ اٹھیندا ہے، ہک چ اٹھیندا ہے، ٻئی اچ آ ویندا ہے۔ بس رب تعالیٰ اوکوں جلدی، اوکوں کہیں دا محتاج نہیں کیتا۔ تے پوتری انہاں دے بڑی خدمت کریندے ہن، سارے سپورٹ جیویں ہوندی ہے، لیکن بچا تاں کوئی نہیں سڳدا، جیڑھے ݙینہہ پورے ہن او کر ڳئے۔ تے بڑی سوہݨی زندگی گزار ڳئی۔ اللہ تعالیٰ، میں آہداں ایہو جی زندگی ساکوں، ایہو جی زندگی گزارنے۔ چھوٹا جیہاں بچپن توں نماز شروع کیتی نے۔ یقین کرو، ساکوں ݙسیندے نے کہ تساں پتر ستے رہندے ہو، ہن تاں سمجھیندے ساکوں۔ اساں چھوہر ہاسے، ساݙے تے جوانی آئی ہے، شاید تہاݙے نالوں ڈھیر آئی ہوسی۔ کم ہی کیتے نے، یتیم تھی کے پلا ہئی نانا ساݙا شودا۔ تے اوندی سٹوری بس ایہی ہے۔ بڑے اس تکلیف ہے، ول اللہ تعالیٰ کوں ٻہوں ݙتا ہئی بعد وچ، ٻہوں رزق ہئی اوندے کول، ترکہ ہئی، سارا کجھ، نمازاں پڑھنیاں، مسجد بݨوائی۔ نانی آئی، ول او ڳئی۔ نانی آئی، اے چھوٹا میرا بھرا جیڑھا ٻیٹھا نا، ایکوں پورا پاکستان ڈاکٹراں کول پھرایا ہئی۔ ݙوہترا ہئی، آہدی میرا ݙوہترا متاں ٹر پووے، متاں ٹر پووے، اوہا چائی ودی رہی۔ اللہ تعالیٰ اوکوں ہی جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے تے اوکوں اللہ تعالیٰ جنت اچ جاہ ݙیوے۔ او وی بڑی، یقین کر، انہاں کوں جیلے خواب اچ ݙیہدے ہیں، اساں قرآن پاک پڑھدا ݙیہدے ہیں۔ جس ٹائم اوکوں خواب اچ ساکوں ملن یا خیال آیا تاں او قرآن پڑھدے ساکوں نظر آندے۔ نہ نہیں ساکوں، ہݨ اساں خیال ذہن اچ سوچوں تاں معلوم تھیندا نماز پڑھدے کھڑے مسجد، کیونکہ انہاں دا کم ہی او ہئی، انہاں کوں دین نال کم ہئی۔ تے باقی اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، محبتاں تساں بھراواں دیاں، تساں دعائیں ݙیندے وے یار، اینی دعا ہی ݙیندے وے، کمنٹ اچ لکھدے وے، دل اچ ہی آہدے ہو اللہ تعالیٰ انہاں دے نانے کوں جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے، دل اچ ہی آہدے ہو، دعا تھی ویندی ہے، اینی دعا تھی ویندی ہے، انسان دے دل اچ آ ویندا، دعا تھی ویندی ہے۔ تے باقی ہر مسلمان کوں رب تعالیٰ نیک کم کرݨ دی توفیق ݙیوے۔ تے اللہ خیر کرے، ختم پرسوں ہے سوار اللہ۔ تے بس ختم توں بعد انشاءاللہ اللہ تعالیٰ خیر کرے۔ بھائی عامر دیاں ویڈیو آندیاں رہسن، ایندے نظام گپ شپ جیڑھی ہوندی ہے، ڳالھیں باتاں۔ دنیا توں انسان اپݨا جتنا پیارا سڄݨ لڳا ویندا، آخر انسان کھل ٻہندا ہے۔ تے انسان کھل ہی ٻہندا ہے، کھا ہی ٻہندا ہے، مجبوری ہے انسان دی، پیٹ انسان دے نال ہے، کھاندا ہی ہے، پیندا ہی ہے، کھل ہی ٻہندا ہے، لیکن ارمان ہی ہوندا ہے، ݙکھ ہی ہوندا اپݨے پیاریاں دا۔ باقی اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے تے اللہ حافظ ہو ڳیا۔